واہ۔ اور جتھ امید خیرات دی کائنی، واہ۔ اڄ حیران کھڑا ہاں۔ واہ۔ جتھ امید خیرات دی کائنی، واہ۔ اڄ حیران کھڑا ہاں۔ اوں گھر کولوں چوری چھپے گھیو دی چوری آئی۔ جی وݙی ڳالھ ہے۔ وݙی ڳالھ ہے۔ جتھ امید خیرات دی کائنی، اڄ حیران کھڑا ہاں۔ اوں گھر کولوں چوری چھپے گھیو دی چوری آئی ہے۔ واہ۔ اور غور کریسو کہ سر کیا، ہائے۔ سر دا پٹکا وی ہݨ میکوں سانبھݨا پوسی۔ ہائے۔ ہائے۔ جتھ امید خیرات دی کائنی، واہ۔ اڄ حیران کھڑا ہاں۔ اوں گھر کولوں چوری چھپے گھیو دی چوری آئی ہے۔ واہ۔ سر کیا، سر دا پٹکا وی ہݨ میکوں سانبھݨا پوسی۔ واہ۔ جتی میݙی پتر میݙے دے پیریں پوری آئی۔ کیا بات ہے۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ بہت خوب، بہت خوب۔ ودھیا ہے آکھیا۔ سر کیا، سر دا پٹکا وی ہݨ میکوں سانبھݨا پوسی۔ جتی میݙی پتر میݙے دے پیریں پوری آئی ہے۔ واہ۔ اور سک سوجھل گھن کے آیا ہم۔ واہ۔ اے افسوس واسطے۔ بسم اللہ۔ اے افسوس والا شعر ہے۔ افسوس والا شعر ہے۔ سجیشن ذرا ہک۔ سک سوجھل گھن کے آیا ہم۔ واہ۔ ہک رات دے نال منگیج ڳیا۔ واہ۔ سک سوجھل گھن کے آیا ہم۔ ہک رات دے نال منگیج ڳیاں۔ 7 سال دا ہامی مویا ہم، 60 سال دا تھی دفنیج ڳیاں۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ ہک رات دے نال منگیج ڳیاں۔ 7 سال دا ہامی مویا ہم، 60 سال دا تھی دفنیج ڳیاں۔ اور سارے ظاہر لطیف جذبے ہن۔ واہ۔ لطیف جذبے۔ لطیف جذبے ہن۔ یار ہامی یا یار وانگوں ہم۔ واہ۔ سارے ظاہر لطیف جذبے ہن۔ یار ہامی یا یار وانگوں ہم۔ جیتلے تائیں او ہم سفر رہ ڳئے، اوندے ہتھ اچ ادھار وانگوں۔ کیا بات ہے۔ جیتلے تائیں او ہم سفر رہ ڳئے، اوندے ہتھ اچ ادھار وانگوں ہم۔ اور ایویں چھوٹے جھئیں ݙو مصرعے کہ انگلیں پنج برابر کائنی۔ واہ۔ بے شک۔ انگلیں پنج برابر کائنی۔ واہ۔ چھوٹیاں وݙیاں ہوندین۔ واہ۔ انگلیں پنج برابر کائنی۔ چھوٹیاں وݙیاں ہوندین۔ مکمل غور۔ انگلیں پنج برابر کائنی۔ چھوٹیاں وݙیاں ہوندین۔ روٹی دے ہر لقمے کیتے ہکو جیݙیاں ہوندین۔ کیا بات ہے، کیا بات ہے استاد جی، نویں ڳالھ ہے۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ روٹی دے ہر لقمے کیتے ہکو جیݙیاں۔ ہکو جیݙیاں۔ انگلیں پنج برابر کائنی۔ واہ، واہ، واہ۔ چھوٹیاں وݙیاں ہوندین۔ واہ۔ اور روٹی دے ہر لقمے کیتے ہکو جیݙیاں۔ بدن جگرات دا عادی، دماغ اچ ریت اݙدی ہے۔ واہ۔ بدن جگرات دا عادی۔ واہ۔ دماغ اچ ریت اݙدی ہے۔ واہ۔ کݙاہیں اکھ جے لڳ پووے تاں چنتے نال سم ویندن۔ واہ۔ کݙاہیں اکھ جے لڳ پووے تاں چنتے نال سم ویندن۔ اساݙے سر تے بھا دا لمب۔ واہ۔ اساں ݙیوے دے وانگوں ہیں۔ واہ۔ اے صاحب اولاد لوک، اساݙے سر تے بھا دا لمب۔ واہ۔ اساں ݙیوے دے۔ اساں ݙیوے دے وانگوں ہیں، اساکوں ٻال کے اکثر اساݙے ٻال سم ویندن۔ ہائے۔ کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ ہیں، ابا پئے۔ اساݙے سر تے بھا دا لمب۔ ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ اساݙے سر تے بھا دا لمب۔ ہائے۔ اساں ݙیوے دے وانگوں ہیں۔ اساکوں ٻال کے اکثر اساݙے ٻال سم ویندن۔ اے چھوٹیاں جیہاں ݙو نظماں، اجازت ہووے تاں۔ جی، جی۔ ارشاد سئیں، ارشاد۔ سر، لولک سݨویسو نال۔ لولک کائنی چاتی ودا۔ او پڑھی ہے لیکن او رہ ڳئی ہے بس۔ کہیں کھولیندے در تے کھڑ کے ݙیکھو جے کر۔ واہ۔ عنوان کھولا۔ چاچا حمدو، سݨے۔ کہیں کھولیندے در تے کھڑ کے ݙیکھو جے کر، اکثر منظر اوکھا ہوندے۔ واہ۔ بے وس بے سُدھ دھوڑ تے مٹی، ککھ کلنجر سبی تݙے۔ واہ واہ۔ کھولے دی دیوار دے ٻاہر بے خوندی جھئیں چپ ہوندی ہے۔ کھولے دی دیواریں اندر نت رواڑ دی کئو آندی۔ ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے۔ کھولے دی دیوار دے ٻاہر بے خوندی جھئیں چپ ہوندی ہے۔ ہائے ہائے۔ کھولے دی دیواریں اندر نت رواڑ دی کئو آندی ہے۔ کھولے دی کائنات ایہا ہے۔ واہ۔ ایں توں ودھ کے کیا کجھ ہوندے۔ کھولا تاں بس کھولا ہوندے۔ واہ۔ گزریے کل دا نوحہ ہوندے۔ واہ، واہ، واہ۔ گزرے کل دا نوحہ۔ واہ۔ گزرے کل دا نوحہ ہوندے۔ واہ۔ اور ہک ٻئی نظم ہے، عنوان ہے سئیں تعزیہ۔ واہ۔ شعراء واسطے ذرا تھوڑی توجہ چاہساں۔ کہ مدامیں کولوں ہا تعزیہ ہک۔ واہ۔ میݙے مونڈھے تے میݙی چپ دا۔ واہ۔ مدامیں کولوں ہا تعزیہ ہک۔ واہ۔ میݙے مونڈھے تے میݙی چپ دا۔ واہ۔ میں ٹر پیا ہاں جو وقت آ ڳئے، میں اپݨی چپ دے ایں تعزیے کوں ونڄ سمندر دے ملک کراں۔ واہ، واہ۔ میں ٹر پیا ہاں جو وقت آ ڳئے، میں اپݨی چپ دے ایں تعزیے کوں ونڄ سمندر دے ملک کراں تے بار اپݨا اتار آواں تے اپݨی ہستی کوں ٹھار آواں۔ واہ۔ بار اپݨا اتار آواں تے اپݨی ہستی کوں ٹھار آواں۔ جݙاں میں پہنچا ہاں کندھی اتے، میکوں مقدر دا پھیر نظرے۔ واہ۔ جݙاں میں پہنچا ہاں کندھی اتے، میکوں مقدر دا پھیر نظرے۔ میݙی آمد توں پہلے پہلے، ہݨ مکمل۔ توجہ۔ میݙی آمد توں پہلے پہلے ریت اپݨی تے منہ دے بھرݨے۔ واہ۔ ریت اپݨی تے منہ دے بھرݨے، پیر اپݨے دگھیر پورے، ظرف ذاتی کوں رکھ سراندی، اپݨی چپ دا شکار تھی کے اسور ویلھے دا ٹھر ڳیا ہا، ہا سمندر تاں مر ڳیا۔ کیا بات ہے، کیا بات ہے استاد جی، کیا بات ہے۔